فچو شفیع لدخسیں مولوی کلون کھیون٘ین چن یُولی بیور روزی سونوخ لد رگشے یُول پو ستونگما سونگسید۔ سترقپی کڑق ہاہا کُن گونگمون٘ی بے ہُوہُیونگ نہ سکِن چانی بے ژرق ژھد رگشے یُول پو ستونگما سونگسید، رگشے یُول پو ستونگما سونگسید۔ وخ نمزونگ لہ چی سونگ ہائے اِنا دونمی درگہ اونگ مید۔ السلام علیکم۔ ن٘ا اِن ظاہر سوا تو دی وخ لہ اتی نہ یُول بلتستان، بلتستان نہ فرول یودپی یودپی سرما سُونژے چِک تُو لہ سنِنگ تھِل نہ ن٘یا سی ستونگ ستونگ جُو بیود۔ یانگ کرگِل لہ یود، یانگ بلتستان لہ یود، یانگ لداخ لہ یود، یانگ تُرتُک تیاخشی لہ یود، یانگ اتی نہ یُول بلتستانی دے رگشہ یُول کُنی یود۔ گاری دانگ دُوک نہ خدای دانگ آباد دُوکسیک۔ ن٘ی نمشونگ دونمی رگان٘و بلغاری صاحبی دے رگشہ شعر و شاعری۔ سترقپی کڑق کُن، گومی ہُوہُو کُن، گوپا یُول کُنی نُو، یانگ گار برق کھورک چِگی نُو، یری ننگ پو یود نارے، گیوسپا گونتھق یانگ لہ سترقپی کڑق چِک یانگ لہ کویدپا، گومے سی لگونی کا ہُوہُو بو یانگ لہ کویدپا۔ اما دے گونگمون٘ی ہُوہُو نہ سترقپی کڑق کُن دیہی کا روربق تنگسے لگونی کا سکِن کُن سی روتھب تنگسے ژرق ژھد بیو ن٘دانگ لہ کویدپا۔ دے وخ کُن چھمسا مید۔ ن٘ی نمشونگ دے وخ پو چا چھمفین۔ تواق زیربن اونگس، شکار کُن اونگس، اونگسے نہ اتی یُولی دی رگشہ بیور کُن چھمسا سونگس۔ فچو شفیع لدخسی مولوی کلون کھیون٘ین یود۔ دونمی وخ نُو گار ملسی کا اتا اپونگ دمسے کھون٘ی محفل چی سونگ نہ کھون٘ی گار ملسی کا ہلتنمے تنگ نہ بلتی ریخسا رگیانگ خلُو کنا کھون٘ی کھیونگما اِنپا۔ سو سی فچو شفیع، سو سی مولوی کلون، سو سی منافو کھیونگسے دے وخ سی رخسی نُو خلُونگ تنگما اِنپا۔ اما دے وخ کُن چھمسا مید۔ دے رگالوکھ کُن چھمسا مید، دے خس تروید کُن چھمسا مید، میونگ لہ ن٘وزِن مید، رگیانگ خلُو چِن، دیوان چِن، غزن چِن زیربو۔ دوسے وخ لہ ژھرمہ ژھُنژونگ دم نارے یا گلگتی بروقپی سونگسی تان٘ید، یا پٹھانی پشتو سونگسی تان٘ید، یا کشمیری سونگسی تان٘ید، ن٘تی دونمی وخ سی دے خلُو رگیانگ خلُو غزل کُن چھمسے ستورا مید۔ ونہ فچو شفیع لدخسی مولوی کلون کھیون٘ین چِن رگشہ یُولی بیور روزی سونوخ لد۔ بلتستانی مشہور شہنائی استاد اِنما یودپی استاد روزی ژوخپو۔ دے شہنائی استاد کُنی لقپی سرمی ہرژِس نہ کھیونگما یودپی سُور کُن چھمسے سونگس۔ دوسے میونگ لہ سُونی سکت کوس نہ میون٘ی گونگ جُوگید۔ دے سُونا فخن پو لہ، دے سُونا فخن پو لہ ہرژِس مید۔ دونمی وخ نُو چوتُوسی نُو دے استاد کُن لہ ژامژے قدر چی یودپا۔ دے استاد کُن لہ رگالوکھ چی مینیدپا، اما دوسے دے سُونونگ فُوسے خلتے میونگ لہ وخ کُن چھمسے سونگس۔ ن٘ی رمشونگ ن٘ئی خپیرونگ یدانگ لہ ن٘وزِن سونگ نارے دی رگشہ بلتستانی دی ربشہ برق کھور پو یودپی یودپی ژھرمہ ژھُنژونگ۔ بلتستان ژامژے رگشہ یودپِن، لداخ ژامژے رگشہ یودپِن۔ بلتی نُو مریول زیرید، لداخ لہ ہلہ یول، تبت لہ بلتستان بلتی یول۔ ونہ دی یول کُنی نُو یدانگ دُوکسے رگشہ برقبونگ لہ ہلتین قراقرمی، ہمالی، ہندوکشی، دیہی کا دنیا رگیاستید آباد یقپا یودپی یودپی دے رگیامژھونگ شیوغی دیہی کا سنگے چھُو دریائے سنی دی رگشہ رگیامژھونگ لگونی کا ینگ ہلتس نہ افشار کُن ینگ ہلتس نہ خدا سی ترونمو چھُو گرخمو چھی چھُومِک کُن۔ غبیارسا دیوسائی ژوخپو سپنگ تھنگ مِندوغی ژھر کُن۔ دیہی کا یرکن نہ اونگما یودپی یودپی رگالوکھ نہ خس ترودی فرِن کُن۔ خپلو سکردو شِگر کھرمن٘ی نُو چوتوسی راجون٘ی دے رگالوکھ کُن اتی نہ یول بلتستان ژامژے رگشہ یودسُوک۔ دی پروگرام پو دی وخ لہ بلتستان نہ ن٘ا ظاہر شونگ یودو یدانگ لہ دی پروگرام پو مِنین یودپِن چا زیربا نہ دے رگالوکھ کُن بلغاری صاحبی شعر و شاعری لہ ینگ سنِنگ مِک فیسس ینگ سنا بیاس نارے ژامژے دے شعر و شاعری نُو رگالوکھ چی یودپِن۔ ونہ دے عظیم شعرا کُنی نہ اِن حسین بلغاری فیاقپو، انیس بلتستان بامحب ژوخپو، بوا ذاکر ژوخپو بلتی یُولی دے شورا کُنی نہ اِنپا۔ دی وخ نُو ن٘دانگ لہ قدر دُوکپو اوسپن، ن٘دانگ لہ کھوے مخ شیسپو اوسپن۔ وانا ن٘ئی دعا پو یود، برغالی صاحب دنیائی رگیافتی دینگ نُو گار شخصیت، خدا کھو آباد دُوکسیک، کھو سلامت دُوکسیک۔